بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں سارا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کراں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اپڈیٹ، کیونکہ سولر دے ریٹاں دے وچ مزید کمی آ ڳئی ہے۔ کیونکہ اس ٹائم پوزیشن جیڑھی سولر دی ہے، کافی سارے بھائی پچھدن کہ سولر دی آوݨ والے ٹائم they وچ کیا صورتحال ہے۔ ویسے تاں سولر دا جیڑھا کاروبار ہے، ایندا کوئی پتہ کوئی نہیں ہوندا کہ اس ٹائم کیا بݨدا پئے۔ تے لیکن جیڑھی اس ٹائم پوزیشن نظردی پئی ہے، پوزیشن دے مطابق ریٹ مزید وی تھوڑے بہت اپ تھیوݨ دی یا ڈاؤن تھیوݨ دی پوزیشن ہے، اپ تھیوݨ والی فی الحال کوئی نہیں۔ تاں کوئی ایویں سمجھ اپ تھیوݨ دی خبر یا کوئی انفارمیشن ملسی وی سہی تاں او وی ضرور شیئر کریسوں۔ تے لیکن پوزیشن دے مطابق ݙسیندے اے پئن کہ فی الحال جیڑھے ہو 40 دے لگ بھگ ریٹ رک ویسن، مزید ایندے توں تلے فی الحال بھئی نہیں آندے۔ تاں ہو سڳدے عید دیاں چھٹیاں دی وجہ توں کجھ ریٹ اپ تھی ونڄے وی، آوݨ والیاں چھٹیاں دی وجہ توں نہ مال دی تھوڑی بہوں شارٹیج تھیوے، کوئی روپیہ کھن اپ تھی ونڄے ریٹ، ہو سڳدے۔ تاں فی الحال امکان کوئی نہیں۔ تاں باقی آوݨ والی جیڑھی وی پوزیشن ہوسی، او وی مزید شیئر کریسوں۔ تے اڄ دے تہاݙے نال ریٹ مزید جیڑھے پوزیشن سارے لہیے دی ہے اس ٹائم، او تہاکوں شیئر کرینے ہیں۔ سب توں پہلے لونجی ہائیمو 6 580 واٹ، 42 روپے پر واٹ، اور لونجی ہائیمو 5 555 واٹ، او ہے 42 روپے پر واٹ۔ انہاں the rate برابر ہے۔ اور اس توں علاوہ باقی ہے لونجی ہائیمو 7، او مال تقریباً 5-6 تاریخ دے قریب تقریباً ساری لہیے دے وچ آسی۔ تاں جیڑھی اوندی پوزیشن ہے اس ٹائم، او ہے 47 روپے پر واٹ۔ مال وی تقریباً 565 والا یا 70 لہوسی، کیونکہ فی الحال لونجی دا مال ہائیمو 7 دا ایندے توں زیادہ واٹاں دے وچ کوئی نہیں آیا۔ او وی آسی تاں انشاءاللہ مزید وی ولا جیڑھے نویں مال آندن، ہو سڳدے کوئی زیادہ واٹ وچ آ ونڄن، تاں او وی مزید شیئر کریسوں۔ تاں اس توں علاوہ باقی ہے جنکو این ٹائپ 580 what single glass, اوندا جیڑھا اس ٹائم ریٹ ہے پیا 45 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جنکو بائی فیشل ڈبل گلاس 580 واٹ جیڑھا ہے، اوندا ہیوے 46.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جنکو پی ٹائپ 555 واٹ، اوندا ہیوے 41 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے کینیڈین این ٹائپ 580، 85، 75 واٹ، تاں اوندا وی اس ٹائم جیڑھا ریٹ ہے 46.5 روپے پر واٹ۔ اور اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے 555 واٹ، او ہے 42.5 روپے پر واٹ، کیونکہ اوندا ریٹ وچوں اپ تھی ڳیا ہے تھوڑا، تاں کجھ ݙینہہ پہلے، تاں وت ہݨ اوندا وی ریٹ تھوڑا ڈاؤن تھیا ہے۔ تاں باقی ہے اس توں علاوہ ٹرینا، سولر ٹرینا دی وی پوزیشن ایویں ہے کہ جیڑھا اوندا این ٹائپ the مال ہے 575، 80 والا، تاں او 44 روپے پر واٹ، اور جیڑھا اوندا پی ٹائپ the مال ہے او وی 41 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے سولر، جے اے دی وی پوزیشن ایویں ہے کہ جیڑھا اوندا پی ٹائپ the مال ہے 41، 41.5 روپے، اور جیڑھا اوندا این ٹائپ the مال ہے پیا، او 44.5، 44 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے انوریکس، انوریکس ٹاپ کون ڈبل گلاس بائی فیشل 575، 80 what N type. اوندی مارکیٹ دے وچ اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی، او ہی 48 توں 49 روپے پر واٹ، اور اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے پیا، او 43 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے سوگو۔ سوگو دی وی پوزیشن اس ٹائم ایویں مارکیٹ دے وچ، کیونکہ او مال سارے لہیے دے وچ انوریکس اور سوگو دا آندے، تاں او صرف ہک بندے دے کولوں ہوندے، اور او وی بکنگ تے منگاوݨا پوندے۔ اوندا جیڑھا ریٹ ملے ساکوں، او ملے 43 روپے پر واٹ سوگو دا وی۔ باقی ایندے توں علاوہ باقی وی جیڑھی اپڈیٹ انشاءاللہ ریٹاں دی آسی، او وی شیئر کریسوں۔ تے ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔